good morning and welcome back to another circle time. Today is going to be different. هنتعلم حاجات جديدة مع بعض النهاردة. يلا نبدأ بأول حاجة بنعملها. صباح الخير. Good morning. The good morning song. Good job. Okay. Good morning to عمر. Good morning to يمن. Good morning to رقية. We're so happy to see you. Good morning to رهف. Good morning to يوسف. Good morning to ياسين. I'm so happy to see you. Good morning to Perry. Good morning to Ied. Good morning to عمر. I'm so happy to see you. Good morning to مين كمان معانا؟ ميرا. Hi ميرا. Good morning to ميرا. Good morning to Arthur. Hi Arthur. Good morning to Mustafa. I'm so happy to see you. Good morning to Ziyad. Good morning to Mahmoud. Good morning to Hammam. We're so happy to see you. Good morning to Yazan. Good morning to Jaida. Good morning to Sila. I'm so happy to see you. Good morning to Lara. Hi Lara. Good morning to Yunus. Good morning to Yunus. Hello. Good morning to Ali. I'm so happy to see you. Ali, how are you? Good morning to Umran and Kareem and Lana. Hi Umran and Kareem and Lana. Now let's start our circle time songs after singing the good morning song. افتكرنا لازم نعمل ايه؟ نقول الحمد لله يا رب ان انت صحيتنا من النوم، صح؟ وممكن نقول الحمد لله يا رب عشان اي حاجة تانية حلوة في حياتنا. ممكن نقول الحمد لله يا رب انك اديتني ماما جميلة بتحبني. ممكن نقول الحمد لله يا رب ان انت اديتلي العاب جمال بلعب بيهم. ممكن نقول الحمد لله يا رب ان انت اديتني اخوات بحبهم بيحبوني بيلعبوا معايا. وساعات بنتخانق بس مش بنلعب من بعض، مش بنزعل من بعض، بنتصالح وبنحب بعض. طيب ايه كمان ممكن نعمله بعد ما قلنا الحمد لله يا رب؟ نغني the weather song. Good job. Okay, let's start with the weather song. الجو شكله ايه النهاردة؟ هنبص على الشباك ونشوف. نغني الاول وبعد كده نروح نشوف. Good. What's the weather? What's the weather? What's the weather like today? Is it sunny or is it cloudy or is it rainy out today? What's the weather out today where you live? Where I live, as you can see, it's very sunny. So I'm going to sing it's sunny today, but I want you to go to the window and check the weather. Wow. At my place, it is sunny. Where you live, how is it? Is it rainy? Is it cloudy? Is it stormy? Let's sing for sunny. Okay. Is it sunny? It is sunny. It is sunny out today. I'm so happy. It is sunny. It is sunny out today. Good job. Okay, guys. Now, after singing the weather song, we always sing the days of the week. How many days are there in the week? 1, 2, 3, 4, 5, 6, 7. There are 7 days. There are 7 days. There are 7 days in the week. Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, and Saturday. Good job. Today is Sunday, you guys. Today is what? Sunday. Yesterday was Saturday. Today is Sunday. Today is Sunday. All day long. All day long. Yesterday was Saturday. Yesterday was Saturday. What about tomorrow? Let's sing together. تعالوا نغني مع بعض. Sunday, Monday. What comes after Sunday? Monday. So tomorrow will be Monday. I guess I'll see you tomorrow again when it's Monday. But for now, today is Sunday. Good job. Today is Sunday and today we have a new lesson to learn. But before learning that, we have to sing the months of the year. January, February, oopsie. I didn't ask you how many months. How many months are there in the year? 5 months? 7 months? 10 months? 12 months!
months. Good job. 12 months in the year. Let's sing them together. January, February, March, and April, May, June, July, and August. Huh? September, October, November, and December. These are the months of the year. Choo-choo! Good job. After singing the months of the year, I want to tell you about something new. النهاردة هناخد حرف بالعربي. اللغة العربية هي لغتنا صح؟ احنا بنتكلم عربي عشان دي لغة القرآن ودي لغتنا احنا عرب. تعالوا نتعلم مع بعض حرف جديد بالعربي. Where is my letter? Okay, let me get that. What is this letter? حرف ايه ده؟ حرف الب ب ب باء. فاكرين امبارح احنا خدنا letter ب بي صح؟ هجيبه لكم اهو. فاكرين ده letter بي. طيب النهاردة هناخد حرف الباء. هما الاثنين بيعملوا نفس الصوت. بيعملوا ازاي؟ ب ب ب باء زي وات زي ايه؟ شايفين دي؟ ايه دي؟ بطة. برافو. باء زي البطة. طيب تعرفوا تقولوا لي حاجة تانية بحرف الباء؟ ب ب ب بطة. ايه كمان؟ ممكن بيبي صح؟ ممكن باب باب. ممكن بابا. ب ب بابا. ب ب باب. ممكن ايه كمان؟ ب ب ها؟ حد عارف حاجة بحرف الباء؟ لون بحرف الباء. بنفسجي. شاطرين. ايه كمان ممكن يكون بحرف الباء؟ ب ب ب فكروا فكروا. مفيش حاجة تانية جاية في دماغي. باب، بطة، بنفسجي، بابا، بس كده. لو في حاجة تانية قولولي وهتبقوا شاطرين قوي قوي. اوكي؟ طيب بعد ما خلصنا حرف الباء تعالوا نتكلم عن حيوان بيبدأ بحرف الباء. اوكي خليني اجيب لكم الحيوان اللي بيبدا بحرف الباء. انا جيت. ايه الحيوان ده؟ ب ب بطه صح. بطه بتبدا بحرف الباء. يبقى النهارده خدنا حرف الباء وحيوان البطه. شاطرين. طيب تعرفوا تقولوا لي بقى حاجه تانية بتبدا بحرف الباء؟ شاطرين. برافو عليكم. فكرتوا وعرفتوا. دلوقتي هنراجع الالوان بس المره دي هنراجعها بالعربي. اوكي ايه اللون ده؟ جرين صح. بس يعني ايه بالعربي؟ اخ اخ اخضر. برافو. واللون ده اللي هو الرد يعني ايه بالعربي؟ اح احمر. شاطرين. احمر. مين لابس احمر النهارده؟ انا عندي حته حمراء صغيره. مين لابس اخضر النهارده؟ برافو. سقف. يلا وقف وسقف عشان انت لابس لون الاخضر. مين لابس بامبي؟ بامبي باللغه العربيه او بالعربي بيبدا بحرف الباء. ب ب بامبي صح. شاطرين. مين لابس بامبي؟ اوكي. طيب كمان واحد بيبدا بحرف الباء. ايه اللون ده؟ بر برتقالي. شاطرين. عندي واحد هنا كمان. اصفر. برافو. شاطرين. مين لابس اصفر؟ برافو. اوكي. وايه كمان؟ واخر لون معانا النهارده ازرق. ازرق. شاطرين. شايفين الاصفر والازرق؟ هما الاثنين بيبتدوا بالصوت الف. اصفر ازرق. وفي عندنا كمان حرف بيبدا بصوت الالف اللي هو اخضر. تمام. اوكي وكمان في واحد بيبدا بالالف. احمر. احمر اخضر اصفر وازرق. شاطرين. طيب ايه اللي كان بيبدا بحرف الباء اللي قلنا عليهم؟ برتقالي. برافو. وبامبي. برافو. في عندنا لون كمان بيبدا بحرف الباء. راح فين اللون؟ Where are you naughty color؟ انت فين يا لون انت؟ انا مش لاقياه بس هو اللون البني. ب ب بني. طيب خلاص عرفنا النهارده خدنا ايه؟
حرف الباء. الحيوان بتاع النهاردة كان الب ب بطة. والألوان رجعنا عليها كلها بالعربي، بس ممكن نختار لون واحد يكون هو لون اليوم، ممكن نقول عليه البامبي، ب ب بامبي. اوكي، يا رب تكونوا اتبسطتوا النهاردة. خدنا البطة والبامبي وحرف الباء. اشوفكم ان شاء الله بكرة. باي.